آزمانک پرچا دیر کو؟ نبشتہ کار او ہنری۔ آسٹن ءِ گوریچانی ہند ءَ سموتر کہول ءِ نام ءَ یک شرپمندیں خاندانے ءِ مردم جاہ منند اتاں۔ اے کہول ءِ تہا جان سموتر، آئی ءِ زال، 5 سالی جنک ءُ مات ءُ پت اتاں۔ جان سموتر ءَ وتی کسان سالیں جنک سک دوست ات۔ آ شررنگیں، ڈولدار ءُ برہناکیں دروشم ءَ یک سہر ءُ اسپیتیں نازرکیں خرگوشکے وڑا ات۔ آئی ءِ سہر رنگیں مود کوپگ ءُ پیشانی ءَ شنگ اتاں۔ ہر دمان ہندوکیں اے جنکو ہر وہد ءَ وتی گس ءِ کش ءِ باگیچہ ءِ پلانی توک ءَ بالوانی پدا تتک۔ یک سرشپے ءَ ہور ءِ گوارگ ءَ پد موسم سرد بوت۔ مہلوک زوت زوت وتی لوگ ءَ شتاں۔ گڑا جان سموتر ءِ لوگ بانک ءَ آئی ءَ را ہال دات کہ زہگ ءِ تب شر نہ انت، تپی انت۔ جان سموتر شپ ءِ نان ءِ ورگ ءَ پد آس ءِ سرا نشتگ ءُ اخبار وانگ ءَ ات۔ پرے ہبر ءَ سک دلرنج ءُ پریشان بیت۔ آ زوت گوں وتی زال ءَ پہنات ءِ کوٹی ءَ شت کہ ہمودا کسانیں فلورا وپتگ ات۔ آئی دیست کہ کسانیں زہگ ءِ سہر ءُ اسپیتیں دیم چوش اشکراں سہریں۔ گڑا چہ مہر آئی گلانی سرا دست ایر کت۔ آئی انچو مارت کہ آئی دست گرمیں تینے ءِ سرا ایر کتہ۔ منی چو ترا چے بوتہ؟ گوہرا تپ کتہ؟ ما انوں رواں پہ تو درمان کاراں۔ اے گوشان ءَ آئی وتی رین کوٹ ءُ کلاہ زرتاں ءُ درمان ءِ گرگ ءَ ڈن ءَ رہادگ بوت۔ آئی زانت کہ اے ہور ءِ شپ ءَ آسٹن ءِ کیمسٹ ءُ درمان ءِ اسٹور بند باں، بلے پہ وتی کسانیں زہگ ءَ آئی نشت ءُ چارت نہ کن، پرچا کہ یک ساہتے تپ ءَ زہگ بیمرینتگ ات، گڑا سہب ءَ تاں آئی ءِ چے ہال بیت؟ پمیشکا درمان ءِ گرگ ءَ ہیران ءُ پریشان ہالیں پت چہ لوگ ءَ در اتک ءُ پدا کدی واتر نیاتک۔ سہب ءَ فلورا ءِ تپ وش بوت۔ ماہ ءُ سال گوستاں، بلے فلورا ءِ پت نیاتک۔ تاکہ آ ورنائی عمر ءَ سر بوت۔ آئی ءِ مات جینی وتی مرد ءِ بیگواہی ءَ سک گمیگ ءُ آزردہ بوت۔ پدا آئی ءَ وتی جنک فلورا ءِ آروس کت۔ بلے مرد ءِ گاری ءَ پدا آ وتی دیمتری زند ءِ گوازینگ ءَ دگہ آروسے کت۔ فلورا سور ءَ پد وتی پت ءِ لوگ ءَ جہمنند بوت۔ آئی ءِ وتی کسانیں خاندانے جوڑ بوتگ ات۔ آ وت، آئی ءِ لوگ واجہ پیٹر ءُ کسانیں جنک سیلی۔ آئی ءِ زند وش ات، بلے کدی کدی آئی ءَ را وتی مہروانیں پت ءِ یات ءَ سک ملور کت کہ وہدے پہ آئی ءِ درمان ءِ آرگ ءَ در کپت، پدا واتر نیاتک۔ پدا یک زمستانی شپے ءَ وہدے آ وتی جنک سیلی ءِ پنچمی سالگرہ ءِ ہاترا کیک جوڑ کنگ ءَ پد کمے وپسگ ءَ پد پاد اتک، تاں آ وتی جنک ءِ سربر ءِ کمبل شر کنگ ءِ ہاترا دست برت، تاں آئی مارت کہ گونڈیں چک ءَ سکیں تپے پریں۔ آ سک پریشان بوت۔ آئی ءِ لوگ واجہ مرگانی فارم ءِ کار ءَ چہ واتر اتکگ ات ءُ دومی کوٹی ءَ نندوک ات۔ آ زوت زوت وتی مرد ءِ کرا شت ءُ گوشتی کہ زہگ ءِ تب سک ہرابیں ءُ درمان لوٹی، باریں اے وہدی کیمسٹ ءِ اسٹور پچ بنت کہ ناں؟ اے ہبر ءِ گوشگ ءَ گوں آئی ءَ چیزے گیر اتک، گڑا آئی ءِ دل ایر بڈت۔ پدا آئی دمان ءَ گوشت، بلے تو ہجا، منی کرا تپ ءِ علاج ءِ لوگی نسخہ ئے است، من ہمیشی ءَ شر کنیں۔ شپ نیم ءَ چہ گیش گوستگ ات۔ پیٹر ءُ آئی ءِ زال وتی جنک فلورا ءِ سرون ءَ نندوک اتاں۔ سیلی ءِ تپ پدا زیات بوتگ ات۔ پیٹر بار بار گر بستگ ات کہ آ درمان ءِ پٹ ءُ لوٹ ءَ روت، بلے آ ہچ پیم ءَ آئی ءَ را چہ لوگ ءَ ڈن درآہگ ءَ نیلگ ءَ ات۔ ناگت ءَ دروازگ ءِ دپ پچ بوت، یک اسپیت مود ءُ اپشالیں مردے پترت۔ آئی ءَ ہور ءَ تر کوہن ءُ چلیں رین کوٹے گورا ات۔ ایشی ءِ جہل ءَ کوہنیں پتلون کہ درتگ ات ءُ سستگیں بوٹے پادا اتاں۔ راستیں کوپگ ءَ آئی ءَ یک ٹوہیں گونی یے چست کتگ ات کہ ایشی ءِ بار ءَ آئی ءِ سرین کم کتگ ات۔ پیریں مرد ءَ یک برے فلورا ءُ پدا سیلی چارت ءُ گونی چہ آئی ءِ دست ءَ لگشت ءُ کپت ءُ دوا ءُ درمانانی ہرکیں شیشگ ءُ ڈبی شنگ ءُ تالان بوتاں۔ پیریں مرد ءَ پہ دم برتگیں توارے گوشت، جینی، اے درماناں فلورا ءَ بدئے۔ پہل کن ئے دیر بوت، پرچا کہ دور دور ءَ دکان بند اتاں۔